السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل سرائیکی ولاگز۔ اڄ تک ہوٹل والے ݙیکھن جیڑھے وی آئی پی چاہ بݨیندے۔ عبدالخالق۔ وی آئی پی چاہ بݨیندے، اعلیٰ چاہ بݨیندے۔ کوٹ پھتن مشہور ہوٹل ہے ماشاءاللہ۔ تے سارے گاہک ٻیٹھے نے، ݙیکھ گھنو۔ آہا، سبحان اللہ۔ مزہ آندا پئے، وی آئی پی چاہ ہے، لاچی والی چاہ ہے۔ چس آندی پئی ہے۔ ویور، اے تھاݨے دا ملازم ہے حسنین۔ اے چاہ پیوݨ تھی کے آئے کھڑے، جیڑھے ایس ایچ او صاحب مہمان ہوندے ہن، جتنے ملازم ہن، سارے توں چاہ پیندے ہن، اے بسکٹ نال گھدی ویندے۔ ٻہوں اچھا ہوٹل ہے، سارے بندے چنڳے ہن ماشاءاللہ۔ عبدالخالق، مشہور ہے چھپرے والا ہوٹل، اساݙے کوٹ مٹھݨ شریف ہے۔ اے پمپ دے نال ہے ویسے ہوٹل۔ جی ہاں، بالکل۔ ٻہوں اچھی چاہ بݨیندے نے۔ اچھا۔ سستی چاہ، کتنے چاہ لئی پیو تھی؟ 5 روپے دی سئیں۔ واہ بھئی واہ۔ ہاں، ماشاءاللہ۔ وی آئی پی۔ تے سارے گاہک ٻیٹھے نے، بنچاں کھنڈے پئن، سارے گاہک ٻیٹھے نے، سارا شہر تھی چاہ پیوݨ آندے پئے۔ ادھار بند ہے، ادھار ہی اڈا دے، ادھار۔ ادھار بند ہے۔ اے سارے ماشاءاللہ تھی ݙیکھو، سارا شہردار تھی، دیہات والے، شہر والے سارے چاہ پیوݨ آندے نے۔ سپیشل چاہ بݨیندے، غریب بندہ ہے، بڑا ایماندار بندہ، چاہ ہک نمبر بݨیندے۔ عبدالخالق دی چاہ ماشاءاللہ، اے جوان جے رستے اس چاہ تے آئے کھڑے۔ اے وی آئی پی چاہ ہوندی ہے۔ او تریجھے درا کنوں کچے کنوں بندے چاہ پیوݨ آندے نے۔ بندہ غریب ہے۔ جے ویلے کوٹ مٹھݨ تھی کے آؤ، ہک چاہ تھی پیوݨی تاں پتہ لڳسے واقعی وی چاہ ہے۔ اے کشتہ سݙیندا پئے وچ۔ یار غریب مر ڳیا، ٻیا کی چیزا ڳیا۔ اے جادو والا کشتہ سی، جیڑھا اے کشتے والی چاہ پیندے۔ جی، چوتھا کیڑا۔ او والا تو رہ نہیں سڳدا۔ اے پٹرول پمپ ہے علاقے والا، اے نال ہوٹل ہے۔ اے ریلوے روڈ ہے۔ ݙیکھ گھنو سی۔ اے ݙو ڈبے بسکٹ چئی ویندے سی جوان۔ ایس ایچ او صاحب دے مہمان آندے۔ دے نال کھڑا سی، چاہ پیندا پیو سر۔ ٹھیک ہے سی۔ ہاں سی، آپ نے پیا۔ فرمائش فل تھی ڳئی؟ جی سر۔ ہاں، اٹھیے چھوڑا۔ چاہ یار ثقلین، چاہ، چاہ۔ ٹھیک ہے عبدالخالق، مہربانی۔ اے میرا نانا ݙیندا پئے، ݙیندا پئے۔ عبدالخالق جوان چنڳا ہے۔ اے ماشاءاللہ تھی ݙیکھ گھنو، اے ساݙی نہر ہے کوٹ مٹھݨ شریف دی۔ تے اے وچ گھر آندا پئے، سوہݨا سوہݨا پھل نکتے پئن۔ تے نہر پکی ہے۔ کیسا ماحول ہے؟ میں کہ ویوریں کوں ݙکھا کے نا ماحول۔ اے ہے جنگلات، کوٹ مٹھݨ شریف دا جنگلات۔ او تھاݨہ کوٹ مٹھݨ کھڑے دے سامݨے، تھاݨہ کوٹ مٹھݨ۔ اے ماشاءاللہ ݙیکھ نا وی آئی پی ماحول، خوبصورت پھل، خوبصورت گھاہ، اعلیٰ ماحول۔ ہاں، شبیر آندا پیا۔ ویور، اے چھپرے والا ہوٹل مشہور ہے، چھپرے والا۔ چھپرے والا ہوٹل مشہور ہے۔ تھاݨہ کوٹ مٹھݨ جتنے ملازم ہن، افسر ہن، تھاݨہ کوٹ مٹھݨ دے ملزم ہن، مہمان جیڑھے تھی کے اندر اتھی چاہ بݨواوݨ آندے، سارے اتھوں چاہ پی ویندے وے۔ ٹھیک ہے دوستو، اتھی کرنے پئے ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ ولا تہاکوں اساں ملسوں اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ، پاکستان زندہ باد۔